بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات پڑھو۔ دنیا میں اس بشر کا مقدر عجیب ہے۔ بھاؤ میں ادھر ویکھیں بھائیا، زندگی دراز ہووی، تھوڑے ہوون ٻولݨ والے ہوون۔ زوار صاحب، مجلس دی ابتدا رباعی توں کرݨا چاہنا۔ دنیا میں اس بشر کا مقدر عجیب ہے، جس کو علی ولی کی غلامی نصیب ہے۔ آہدا پیاں ملݨا ہے اگر خدا سے تو گھر مرتضیٰ کا پوچھ، یہ گھر خدا کے صحن کے بالکل قریب ہے۔ آؤ بھائی، مہربانی جناب دی، مولا صلہ عطا فرماوے، کیونکہ میرے بعد کافی پڑھݨ والے تے بانی دی حیثیت اچ حاضری ضروری آئی۔ اجازت ہے، قصیدہ سݨاواں چا، ہک سوہݨی صلوات پڑھو۔ سیداں دی نوکری سیداں دی نوکری زندگی سوار ݙیسیا، سیداں دی نوکری زندگی سوار ݙیسیا، سیداں۔ جیڑھے ہتھ ٻدھی ٻیٹھن کھولن۔ ذکر سچیں دا، اتھے ہر بندہ آندا ہی نہیں۔ مولا دا فرمان ہے، آندا تے ٻولیندا اوہو بندہ ہے جیندا آوݨا تے ٻولݨا سانوں چنڳا لڳدا ہے۔ سیداں دی نوکری زندگی سوار ݙیسیا، سیداں دی نوکری زندگی سوار ݙیسیا، 12 امام باجھوں، 12 امام باجھوں، پل توں نہ کوئی لنگھیسیا۔ سبحان اللہ بھائی، مولا زندگی دراز فرماوے۔ حسین دی ماں راضی ہووے۔ شعر سݨاواں، موالیاں حلالیں دے ہاں ٹھر جاویں۔ بھائی، ایدے آدھے کیویں دے ہو؟ اراں ساتھر ویکھو، جیڑھا بندہ نہ ٻولے، میں لڳا آساں۔ کیونکہ ذکر سچیں دا ہے، ہر زبان نہیں ٻولیندی زوار صاحب۔ ٻولیندے اوہے بندے جیڑھے سائیاں نال منظور ہوندے۔ تھوڑے ہو، مرݨا ہے، موت برحق ہے۔ ہر کہیں دنیا چھوڑ ونڄݨا۔ زندگی فانی ہے، اس دنیا تے کائی چیز نہیں راہݨی۔ راہݨی صرف محبت علی ہے۔ اگر دل اچ محبت علی ہے تے سر چا، تینوں شعر سݨاواں، موالیاں حلالیں دے ہاں ٹھر جاویں۔ مرݨا ہے، موت برحق ہے، مرݨا ہے، قبر اچ ونڄݨا ہے، تے ہووݨا کیا ہے؟ آ جݙاں قبر اچ آسی رات، جݙاں قبر اچ آسی رات، اتھے ہوسن ٻئے حالات، اتھے ہوسن حالات، اٹھی حق حساب دے، آ کے مالک جڳیسیا، اٹھی حق حساب دے، آ کے مالک جڳیسیا، اوں ویلے شاہ نجف دا آ کے مدد کریسیا۔ آخری شعر، غازی تہانوں رنگ لاوے۔ ݙسݨا چاہنا، انہاں نوں منو، انہاں نوں سوچو نہیں۔ جنہاں منیا او سلیمان بݨ ڳئے۔ غور ہے جناب دا؟ غازی توں رنگ لاوے۔ آ ݙسݨا چاہنا، ڳل ݙسݨا چاہنا، سائیاں دا فرمان ہے، ساݙی محبت لہہ تے قبر اچ ونڄ، کیونکہ بروز محشر شفاعت انہاں کرنی ہے۔ شعر سݨاواں موالیں، حال دیاں ٹھر جاویں نا۔ او میری ڳل نہ موال بھلاویں۔ کوئی نہیں سݨدے ٻیٹھے۔ چپ بہادری کائی نہیں۔ ذکر اچ ٻولݨ دے نال بندے دے گناہ معاف ہوندے نا۔ او میری ڳل نہ موال بھلاویں، میری ڳل نہ موال بھلاویں، گھر علم عباس دا لاویں، گھر علم عباس دا لاویں، محشر دے روز وی ایہا علم آ بچیسی، محشر دے روز وی ایہا علم آ بچیسی، غازی دی ماں دا صدقہ، پل توں نہ کوئی رکیسی۔ بس، بس۔ اتنا پڑھݨا ہئی، جیڑھے رووݨ آئے ہو، اس نیت تے ٹر کے آئے ہو، ونڄ کے علی دیاں دھیاں نوں مکاݨ ݙیواں۔ فضائل اپݨی مرضی نال سݨ، مصائب اچ انوں رن نہ کر۔ میرا ٻارہواں آقا اڄ ہی رات ٻیٹھے روندن تے رو کے آہدے ٻیٹھن، مومن تینوں کیا پتہ میرا اکبر، میری دادی کیݙا اوکھا پلیندی رہی۔ علی دیاں دھیاں راضی نہیں۔ اے ہنج دا پتہ تینوں قبر اچ لڳسی۔ جیڑھے زوار ٻیٹھے ہو، میری گواہی ݙیویا۔ او جگہ اڄاں ہی موجود ہے، ہݨ ہی قافلے ویندے پئن۔ ڈھیر بھاویں 500 دا مزدور ہے، مزدوری کر تے سارا سارا سال چندہ کٹھا کریندا ہے۔ حسرت ایہا ہوندی سو ہک واری او نگری ویکھاں جتھے دھی مریندا پیو نوں ویہدی رہی۔ جیڑھے اس نیت تے ٹر کے ونڄ کے علی دیاں دھیاں نوں پرس ݙیواں، چار ویݨ سݨاواں، تیری اکھ ڄاݨے تے شام دی لٹی ہوئی سیݨ ڄاݨے۔ راج دنیا سݨی نانکی نگری چھڑے۔ اللہ واسطے میں کھے ویدر، تیری ہنج ڄاݨے تے شام دی تھکی ہوئی سیݨ ڄاݨے۔ علی دیاں دھیاں راضی ہونی بھائی۔ ماں حسین دی راضی ہونے۔ اللہ بھاویں شالا کہیں غم وچ نہ روویں۔ مجلس حسین کݙاں تاں گھروں روندا ٹریا کر۔ کوئی پچھی چا کیوں ودا رونا ایں، اونوں آکھیں اونوں ودا رونا جینوں بھراواں دیاں لاشاں تے رووݨ کہیں نہیں ݙتا۔ امیر بݨ تے نہ سݨ بھائی، زندگی دا کوئی پتہ نہیں، بھلو وی ہے کرݨ والیا۔ اڄ 2 صفر اے، زوار منظور حسین، 5 صفر نوں اس حسین دے زیور لتھے ہن، جاں جیندا وطن تے ناہی ولݨا۔ 1400 سال مک ڳئن، اڄ وی جیل اچ بندے قید ہن۔ جݙاں کہیں دا کوئی قیدی ہووے، ڈھیر بندے ایہو جہے ݙٹھے ہن جیڑھے دعا منگیندے ہن، ذاکر صاحب دعا منگ، میرا پتر قیدی ہے۔ کوئی آہدا ہے میرا بھرا قیدی ہے۔ 1400 سال مک ڳئن، ہکے ڳل نوں اسے وجہ توں روندے ودے آں، کہیں اڄ توڑی اے نہیں آکھیا دعا منگی کر، میری دھی قیدݨ اے۔ لایا قرآن، مینوں ذکر دی عزت دی قسم اے، اسے ڳلاں نوں روندے ودے آں۔ دنیا تے ایہو جہی قید حسین دی دھی نبھائی اے۔ ہر قیدی دے زیور لہہ ویندن، اللہ ڄاݨدا ایݙی غریب اے حسین دی دھی۔ اڄ وی اصغر دی ماں قبر اچ رو کے دعا پئی منگدی اے، اللہ شالا زیور لہہ جاون۔ رو رو کے آہدی اے، ٻارہواں جلدی آ، میݙی دھی زیور پائی پئی اے۔ واہ بھائی واہ، علی دیاں دھیاں راضی ہونی پئی، حسین دی ماں راضی ہوئی پئی۔ سر چا جیڑھا بندہ آہدا مجلس تے وینا، میری ہنج نہیں آندی، عزت آل محمد دی قسم ای، اے 5 صفر نوں زیور لتھے ن۔ رت رووݨ والا امام اتھاں آیا جتھاں نسل عمران دی دوئی بتول ٻیٹھی ہئی۔ پھپھی دے سامݨے ٻہہ ڳیا، رو کے آہدا، پھپھی، او میری شام دی تھکی ہوئی پھپھی۔ پھپھی ہتھ ودھا، ظالم دا حکم ہے، تیریاں قیداں رہا ہن، وطن تے ول ونڄ۔ سینہ پیارا نہ کرے، ماتم دی دعوت ݙینا۔ اللہ ڄاݨدا ہے جیلے وطن دا نام آیا، علی دی دھی آہدی ہے، سجاد، کیڑھا وطن؟ کہیں دا وطن؟ بی بی آہدی ہے، میرا اوہ وطن ہے جتھے میری رل موئی دھی دی قبر ہے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ علی دیاں دھیاں راضی نہیں بھائی۔ حسین دی عزت دی قسم ای، رت رووݨ والا امام، میں ویکھیا کوئی نہیں۔ اللہ تہانوں شام لے جاوے، او ڳلیاں موجود ہن جتھے علی دی دھی ٻہہ تے ٹردی رہی ہے۔ رووݨا ای تاں سر چا، عزت آلیو، مینوں غریبی دی قسم ای۔ رت رووݨ والا امام ہر پردہ دار دے زیور لہیندا رہیا ہے، رت روندا رہیا ہے۔ وطن آلیو، اتھاں آیا ہے جتھے دھپ تے ماں ٻیٹھی ہئی۔ ماں دے سامݨے آ کے آہدا، اماں، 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 ہتھ ودھا، تیݙا سجاد زیور لہاوݨ آیا ہے۔ اصغر دی ماں ماتم کریندی ہوئی پتر دے پاسے ویکھ کے آہدی ہے، میرا شام دا تھکا ہویا پتر، منت پئی کریندی آں، اگر زیور لہاوݨے نی، ہکا منت کریندی آں، ایہ زیور میݙی سکینہ دی قبر تے لہا۔ متاں آکھے چا اماں تیݙے جیندیاں لہہ ڳئے، میں اڄاں زیور پائی پئی آں۔ آہدی کھلی اے معصومہ، میں وطن پئی ویندی آں۔ اللہ، لعنت اللہ۔